أنا ذكرت الأعزة هنا، ذكرت لكم مرة في مكان هنا، قلت أحد المراجع الكبار، عرفت شلون، عندما كنت أسأله عن الطواف كان يقول بين المقام و البيت. إذن هاي الفاصلة 26 خطوة أو 26 ذراع، عرفت شلون؟ إلى أن رأيته في الحج مولانا وهو قريب من الجدار محرما يطوف، مو أنه بلباس، مو يعني مو مستحب، شنو؟ واجب. فذهبت إليه قلت له مولانا لماذا هنا؟ قال في هكذا ظروف الطواف هنا لا هناك. شوفوا، ولكن لأنه لا يعلم هذني أو لا ينقل إليه، ماذا يكتب في الرسالة؟ ويستحب حتى لو عنده همات أنا مبنى بابا، هذا الاستحباب مو يسوي لنا المقتل اللي الآن تصير وين؟ في هذه هاي الملحمة اللي تجد واحد يركب على آخر، هو بسبب ويستحب خلص. هو لأنه مرة واحد يروح للحج ويقول خليني أسوي الاستحباب مالته. وفي هذا المكان بعد لا عنده قدرة ذكر، لا ضبط الطواف، كله يسقط. لماذا؟ لأنه هي ملحمة هنا، ماكو مجال.